السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چیئرمین صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک نا شکر ہے۔ چیئرمین صاحب، اپنی زبانی اپنا تعارف کرو پہلے پلیز۔ چوہدری شبیر حسین، ممبر جموں و کشمیر جوائنٹ ایکشن کمیٹی چکسواری۔ بڑی مہربانی جناب۔ اچھا جناب، اساں اس ٹائم سرنڈا جیہڑے پل ہے کنیلی آزاد کشمیر ضلع میرپور وچ، اس نے حوالے سے کیا میسج دینا چاہنے ہو؟ بس کیا جانے کہ باہر آ، اتھے حادثے ہوئے نے، تساں سامنے ہن وی گڈیاں گزری گئیاں، رکی گئیاں نے آپس۔ جی۔ اگر کوئی ایمبولینس آئی جانی ہے، بے شمار حادثات ہوئے نے، اس طرح کوئی نہ پرسان حال نہیں۔ تو کوئی نہ بلے آئے روز اتنی کتنی قیمتی جاناں ضائع ہوئی جنہیں۔ جمعے نا ٹائم ہونا، اس مسجد کول نال نمازی کھلتے ہونے، گڈیاں پارکنگ کیتی ہونیاں نے، اس نے باوجود اتھے ٹریفک رکنی، اگر پل ڈبل ہویا تو ٹریفک اتھے رکی نہیں سکنی۔ چیئرمین صاحب، اس نا ذمہ دار کون ہے؟ اس نا محکمہ شاہراہ تے ذمہ دار ہے، تے وزیر امور منگلا ڈیم چوہدری قاسم صاحب جوابدار ہن، ہور کون ہے؟ ٹھیک۔ تو تساں کیا میسج دینا چاہنے کہ؟ میں یہ میسج دینا چاہنا چوہدری صاحب، بڑیاں سڑکاں نے انہاں لوک جال بچھائے ہوئے نے، جال تے دسنے کونی۔ یہ کتنے سال ہوئی گئے نال آ، اساں سرت سنبھالی ہے تے پل سنگل سی۔ چک ریام پل شروع اساں کرایا تے نہ بولے وہ آنند دی اساں شروع کرایا، شروع لوکاں کرانا ہے تے یہ شروع کرانا، کتے روز حادثے ہونے نے، قیمتی جاناں دیا جائے۔ جی۔ اچھا چیئرمین صاحب، میں تساں کو دو سوال پوچھنا چاہنا کہ گزشتہ کوئی ماہ پہلے بھی ایکسیڈنٹ ہویا، جیہڑا راتی ایکسیڈنٹ ہویا، اللہ پاک انہاں کی صحت دے جنہیں ایکسیڈنٹ ہویا، اس نے حوالے نال ماڑی سوچ مطابق پہلی گل محکمہ شاہراہ تے افسر ذمہ دار ہاں، دوئے ذمہ دار وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب جنہاں نے زبانی آخنے کہ میں عوام نا خادم چوکیدار، چوکیدار صاحب بھی دسنے کوئی ادھر ہے۔ سر جی، اتھے چوکیدار صاحب کتھے دسن نا، یہ ترے پل ہن۔ ایک سرنڈے آلا پل ہے، ایک آڑا کسر آلا پل ہے، ایک پوٹھے آلا پل ہے۔ جی۔ اتھے بے شمار سینکڑے حساب قیمتی جاناں ضائع ہوئی۔ جی۔ پر اتھے کوئی پرسان حال، کوئی نال محکمہ شاہراہ تے بھی تکنا ہے، تو وزیر امور منگلا ڈیم چوہدری قاسم صاحب بھی کوئی توجہ نہیں کرنا۔ ٹھیک ہے جناب، بڑی مہربانی، اللہ پاک تساں خوش رکھے، جزاک اللہ خیر۔ ایمرجنسی کوئی گڈی جائے، سفر شاہ صاحب کوئی مریض کھڑسی ہے، ٹریفک رکی گیا، اس دا جوابدار کون ہے؟ اس نے قتل نی ایف آئی آر کس نے پر ہونی چاہیے؟ صحیح گل ہے۔ دسو، اساں کس نے پر پوچھا بھائی، نہ یہ کس نی غفلت ہے؟ یہ محکمہ شاہراہ نی غفلت ہے، وزیر امور منگلا ڈیم نے دوواں نی، دوواں نی۔ دوواں نی غفلت ہے۔ اگر یہ نہ ڈبل کیتا جائے تے قیمتی جاناں ضائع ہونیاں۔ ہن میں نیکسٹ ایف آئی آر انہاں بندے پر ہونی۔ صحیح گل ہے۔ جزاک اللہ جناب۔ مشکل نال بچی ہے۔ کل بڑی مشکل نال انہاں قیمتی جاناں بچیاں۔ اگے انہاں ٹرک ڈٹھے، گڈیاں ڈٹھیاں، انہاں بلی پوٹھے نے پلا پر کوئی 14 بندے انہاں بلی پلا پر انہاں پوسٹر ڈٹھا سی لاہور نا، او مری گئے سن۔ جی۔ اس نا جوابدار کون ہے؟ یا اگر پل نہ شروع کیتا گیا، پھر وہ ترے پل اگر ڈبل نہ کیتے نے، تو ایران ایکشن کمیٹی اس نا بھرپور احتجاج کرسی، پوری کشمیر، ضلع میرپور وچ اس نا پورا احتجاج کرسی۔ جزاک اللہ جناب، اللہ پاک تساں خوش رکھے۔ ہیلو جی۔ اے ناظرین، اتھوں پل تکی سکنے ہو، آلریڈی بڑا کلوز ہے۔ اتھوں ڈبل گڈیاں بڑا مشکل گزریاں۔ ہن ناظرین، ادھر ٹریکٹر آئے، نکی گڈی بھی آئی۔ اس ٹائم ناظرین، ادھروں اگر کوئی ایمبولینس اچھنی ہوئے، ایمرجنسی ظاہر ہے، 1 منٹ نا بھی وقفہ اگر پئی جائے ناظرین، بڑا مشکل جانا۔ وعلیکم السلام۔ تے پلس ناظرین، اتھے تکی سکنے جیہڑے پیپ ہے، اتھے پیپ ہے، لوہے نا پیا، بڑا مشکل ہوئی جانا ناظرین گزرنا۔ تے باقی اللہ تعالیٰ کی دعا کرنے، اللہ پاک جی کوئی حق سچ لکھنے بولنے تے توفیق میں۔ تے باقی عوام علاقے میں گزارش کرساں، اتھا جے کچرا سٹنے ہو، اتھا نہ سٹیا کرو، خدارا کوئی خدارا خوف کرو۔ اے جامع مسجد ہے، اتنی زیادہ بدبو اچھنی ناظرین، سچی گل ہے، اتھا بندہ کھلی نہیں سکنا۔ تے باقی میں وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی اور محکمہ شاہراہ افسر کی گزارش کرنا، خدارا کوئی خدارا خوف کرو، سارے ٹیکس نے کیسی تنخواہ کنے ہو، کیسی سہولتاں کنے ہو۔ تے باقی اللہ تعالیٰ کی دعا کرنے، اللہ تعالیٰ سب خوش رکھے۔ اس نے حوالے ناظرین کمنٹ لازمی کرو کہ کس نی ڈیوٹی ہے کم کرانا، اے اتنی لاپرواہی کس نی وجہ تو ہوئی رہی ہے جیہڑی کم نہیں کرائی رہی۔ تے باقی ناظرین صورت حال کے سامنے۔ اللہ حافظ ناظرین۔ السلام علیکم جناب۔ جناب کیا حال، صحت ٹھیک ہے؟ جناب کیا نام ہے؟ جناب کتھا رہنے سو؟ ماشاءاللہ۔ اچھا جناب، جیہڑا گزشتہ روز جیہڑا واقعہ ہویا، ایکسیڈنٹ ہویا، اس نے حوالے سے کیا بانا چاہنے ہو؟ یہ سراسر مزدے آلے نی غلطی ہے جناب۔ جی۔ ٹھیک ہے، تے نکا بچہ جیہڑا، اس سرے ہڈی فریکچر ہوئی گئی ہے۔ جی جناب۔ تے اساں مطالبہ کرنے آں حکومت کول بھی تے اے مزدے آلیاں کی بھی اس نی ہیلپ کیتی جائے، جی۔ کیونکہ بندے جیہڑے ماڑے۔ جی، صحیح گل ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں، تے پل نا بہت ٹائم ہوئی گیا جناب، جیہڑی حکومت اچھنی ہے، لالی پاپ دینی ہے۔ لالی پاپ دینی لگی ہے، کل ڈبل کرساں، ڈبل کوئی نہیں ہوئی رہیا۔ خالی ٹریفک ہے، تکی سکنے اس ٹائم بھی جناب روزانہ یہ ہے، روزانہ نی بنیاد پر اس طرح جناب روزانہ حادثے ہونے لگے ہیں۔ ساڑی اکھاں اچ 5 منٹ پہلے بھی اسے طرح ڈیمو دسیا تساں کی۔ جی، ایسے۔ جی۔ ٹھیک ہے جناب۔ بڑی مہربانی۔ اسی حکومت رہنے، عوام نے بھی کہ اس نے واسطے آواز اٹھائی جائے، دوبارہ ڈبل بنایا جائے۔ جی، تقریر صاحب سے کیا بانا چاہنے ہو؟ اساں جناب اے بانا چاہنے ہیں کہ فی الفور جناب جتنی جلدی ہوئی سکنا پل ڈبل کیتا جائے۔ آئے روز جیہڑا نا کتنی جانی جیہڑے نا ضائع، قیمتی جیہڑا نا جاناں ضائع ہوئیاں۔ تے اساں ساریاں نال اپیل کرنے آں انہاں نال کہ جیہڑا نا جتنی جلدی ہوئی سکنا نا اے پل جتنے وی ہیں، ترے پل نے ڈبل کیتے جان۔ جزاک اللہ جناب۔ یہ قیمتی جیہڑیاں جاناں نے، انہاں نی حفاظت کیتی جائے۔ جزاک اللہ خیر۔